Dans les 15 hectares, il y a 5 hectares d'espace aménagé, c'est-à-dire un parc aménagé. On est d'ailleurs sur ce fameux parc qui fait toute la longueur de cette CV, ceinture verte. Vous avez des espaces de jeu, des terrains de sport. On est d'ailleurs entre autres ici pour inaugurer ces terrains de sport. Nous avons en vue de développer une douzaine d'hectares d'équipements. Aussi de proximité, donc tout ce qu'on peut imaginer pour une vie de quartier équilibrée, c'est-à-dire tout ce qui est coiffeur, centre d'esthétique, agence bancaire, etc. C'est quelque chose qui verra le jour au fil de l'eau. Encore une fois, on est dans la construction de quartier, c'est pas quelque chose qui se fait du jour au lendemain. Des terrains de sport qui accompagnent donc l'école, qui font l'objet aussi d'une inauguration avec une très belle action qui verra le jour donc, dans les semaines à venir. Et le côté en bas, c'est toute la partie lot de villas et villas construites que nous proposons donc avec une belle performance réalisée à date. On parle à peu près de 500 logements qui ont été livrés, une partie qui est en cours de construction. Donc c'est également une belle aventure qui est menée. De ce côté-là aussi, des équipements qui sont prévus, donc avec une station-service qui est en cours de construction. On parle d'une mosquée et différents équipements aussi de proximité pour encore conforter cette vie de quartier qui est à venir. اليوم احنا بغينا نقدموا لكم مشروع الماز اللي هو حي كنبنيوه خدامين فيه منذ 2014 دابا مع السكان الاولين اللي تسكنوا بالشقق ديالهم في 2017. اليوم الماز هو تقريبا 500 عائله ساكنه مع زائد تقريبا واحد 400 بقع ارضيه للناس كيبنيوها الفيلات. عندنا ايضا مدرسه اللي هي لو ايسي، هو كامبوس سكولير من الماتيرينيل حتى الليسي اللي وحنا لا فولونتي ديالنا هي انه نبنيو حي يكون فيه جميع التسهيلات ديال الحياه اليوميه اللي هي بحال كوافور، يكون جزار، يكون سوبر مارشي، صيدليه، يكون مسجد. طبعا عندنا مسجد، عندنا واحد اللي غيكون في جهه ديال الشقق، ومسجد واحد حتى هو اللي غيبدا يتبنى قريبا جدا في جهه بقع الارضيه ديال الفيلات. حدائق الاطفال اللي هي هنا كتشوفوها قريبه منا، اللي هي صوبناها لوتيليزاسيون ديال السكان ديالنا. عندنا ايضا لي تيران سبور، الملتي سبور ديال الرياضه، دي نشاطات جد نشاطات، الباسكت، الميني فوت، الكره الى غير، اللي هي سميتو elles sont en exploitation من ليكول لو اي مي عاطين لاكسي بريوريتير للناس ديال اللي ساكنين في الحي مع ثمن زيد مناسب اللي هو حنا اللي اون لي نيغوسيي بور. جا في لا روكاد سود ويست جا ما بين موقع اللي هو استراتيجي اليوم بالنسبه للدار البيضاء، حيت جا في لو كور ديال لو ديفلوبمون ديال المدينه الدار البيضاء، اللي حيت كي كونيكتي دار بوعزه، بوسكوره، سونتر فيل ديال الدار البيضاء، حتى هي بغينا ناخذوا لوطوروت. هو اليوم الموقع اللي كيكون اقرب من جميع الجهات ديال الدار البيضاء. الاثمنه هما اثمنه كيكونوا اجماليه بالنسبه للبرطمات بداء من 870 الف درهم، المساحات بداء من 80 متر مربع حتى ل 150 تقريبا، والبقع الارضيه عندنا مساحات ما بين 200 و 400 متر مربع لاثمنه اجماليه بداء من 1,200,000 درهم.
قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب وتبارطاجيو لا فيديو مع صحابكم ومواقع التواصل الاجتماعي. ما تنساوش ديروا جيم وتضغطوا على الجرس باش يوصلكم جديد ديالنا.